Ele tem uma árvore que tem que tá. Bismillah ar-Rahman ar-Rahim. Allahumma kulli waliyyi kal hujjat ibn al-Hasan. Salawatuka alayhi wa ala alihi. Fi hadhihi as-sa'at wa fi kulli sa'at. Waliyyan wa hafizan wa qaidan. وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارضك طوعا وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم يا صاحب الزمان ادركنا ولا تولكنا بحق جدتك سيده فاطمه الزهراء اے بی بی محتاج صلوات نہیں لے کے صلوات ہے مل کے صلوات پڑھو اللہم بسم اللہ الرحمن الرحیم یا کشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق حقیق الحسین علیہ السلام یا باب الحویج یا حجاب ام المصائب ادرکنی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم قیم آل محمد عبادتی قبولیتی خاطر حدیث صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اپنے آپ کو تھوڑا نہ سمجھو بہت سارے بیٹھے ہو مل کے صلوات پڑھو محمد و آل محمد تو جو ہے میں چاند میں ڈیوٹی دے گی نا اس پہ لگ رہا کوفے دی بستی ہے نا جندہ کمر ہے چاچو کو میرے پاس لکھا ہے نا کہ کوفہ دی بستی ہے نا جندہ کمر ہے سارا دین ورد علی علی کرن دی ہے میں توری منت نہیں کرنی بولو تے بھاویں نہ بولو میں او ذاکری نہ کہیں دی منت کر کے بلواواں اس ذکر چ طاقت اتنا ہے جو جگر بلین ہے میں کہ کوفے دی وستی ہے نہ جندا قمر ہے ابن زیاد تخت تے بیٹھا یاد ہے کوئی میری حکومت چ جرا علی علی کرندا ہوئے میری حکومت چ کوئی ہے جرا علی علی کرندا ہوئے اندے وزیر مشیر ڈر تو چپ کر گئے ایک بندہ اٹھی کے دربار توکل دی کمر بات کیا دے بادشاہ اگر سزا نہ دے میں تا دساواں اے دے دسا مرد نہیں عورت اے کتھراں دی کوفے چ محلہ کے رہے شہر کے رہے اے دے دور نہیں تیری دیوار نال ہم دیوار اے دور نہیں تیری دیوار نال ہم دیوار اے دے جلدی کرو کمر کو میری دربار اے سڈو کمر کو دربار اچ بلایا گیا اے دے میری حکومت اچ میں سنا جو تو علی علی کرن اے تو علی علی کرنی کمر دی اکھ چاک پا کے دی حرامی تو کیا دے میں قرآن پڑھنا بند کر چھوڑا لگ کر تو کہ چاہنا ہے میں قرآن پڑھنا بند کر چھوڑا یا جی میں قتل کرا چھوڑے سا میں زبان کٹا چھوڑے سا کمر ہے میں علی دی محبت جان ہی دے سا اس میں لگ کر میں علی دی محبت جان بھی میری حاضر ہے گھر چاہیے انہیں اپنا کنٹیکٹ مولا علی نال کیتا ایویں جھولی ودھا کے نجف والے پاسے منہ کر کے دیے منے دیتے کوہاں ویر دیتے دا کرے نیا قتل دیا دھمکیاں ملی ہیں نا منے دیتے کوہاں ویر دیتے دا کرے نیا قتل دیا دھمکیاں ملی ہیں علی مولا ہوں علی
مدد کو ان فرمیندن کمر میں علیزہ میں نہ پریشان نہ تھئی کر میں علی زامینا جرے کہیں کو مایوس نہیں تھیندہ دیکھ سکدے اس سے علی بادشاہ دی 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 چادر کوئی نہیں پتر دا کفن کوئی نہیں بسم اللہ کرم اتنا میں پڑھنا ہی بسم اللہ کرم 80 سال دا کوئی بندہ ہی ہوئے نا اللہ نہ کرے وہ بیمار نہ ہوئے اگر وہ بیمار ہوئے کوئی بندہ ہوں دی تیمارداری بستے بنجے تو کیا دے دعا منگو میں ٹھیک تھی بنجا ایمیاد ہے جانوالے علی و آخری بندے تک ہو 4 سال دی حسین دی دیئے ہر ویلے دعا منگے اللہ ہمیں کو موت دے میں دنیا تو تھک پئی ہاں میرے اللہ میں کو موت دے میں تھک پئی ہاں تو سا ذاکرین تو سنو سی کربلا تو گن کے شام تئیں شمر حسین دی دھی کو تماچے مرندری ہے سنے نا تو سا کئی 1000 دفعہ سنا سی جی کتاب اچھ میں پڑھائے فقط شمر تماچے نہیں مرندہ کربلا تو گن کے شام تک بی بی جن دے اگو گزرے آوہ تماچے مرندہ آدھی اینا مارو میں تسے پیو دی تسی دھی ایک لفظ یاد آگے استاد المعظم دا زندگی دراز ہوئے میرے استاد المعظم بابا نجم الحسن شاہ نوتا کلے او فرمیندے ہوندن مومنو کدہاں دھید حق نہ کھوائے جیرا دھیاں دا حق کھاندے ہو بی بی دے حق کو نہ روے اللہ نہ کرے اللہ نہ کرے اگر کوئی پیو دھی کنو جیداد خسی گھنے تے خوشی گھمی ہے چے دیاں کٹیاں تھی میں تے سہیلیاں آکے نہ سنے جو تیرے کنو باب جیداد خس گی دیئے دی روئی پوسی رو کے اکسی خسی نہیں میں آپے دے چھوڑی ہے جری تیری عزت تا اتنا خیال کریں دیئے کم از کم اوندہ حق تا دے شام دے زندان اچ دھی حسین دی روے ہا زندان حل وندائی احرامی تخت تے تڑپے ادھے کون ہیں اندھا تہر نمی غلام ہیں جرے آکے میرے امام دے زیور حلینے سے تو ادھے مزاج دے جملہ پیادا میرے امام اندھے پاس دیکھ کہہ دے حرامی اگر میں مری ونیا تا قفانے چی لوگ میں کو قیدی سرے سن میں کو قیدی کر کے سرے ہاں میرے دکھے ہوئے زخم تا نہ دکھا میں ہاں کیا اکھڑا چاند ہیں ادھے حق کے میں وقت نے یاد کیتا ہے میرے امام ادھے تو جول میں اپنے سنگتی کو جگہ کیا دا پیا دوئیں پیو تے پتر ادھی رات ولے ہی حرامی دی کچہریے چاک کھڑے میرا امام ادھے کیوں سڑائی اے ادھے سجاد کون رون دیئے میرا امام ادھے کوئی ہک رون دیئے جندہ 18 سالان دا ہاتھ تے تو سا مارا ہے او مائی رون دیئے جندہ 13 سالان دا جیندہ ہاتھ تے تو سا گھوڑے بھجا چھوڑے او مائی رون دیئے دے بچی کون ہے جری بابا بابا کر کے رون دیئے میرا امام آدھے میں غریب دی بہن ہے کیوں رون دیئے خواب اچھ بابے کو ڈٹھیس چپ نہیں کریں دی آدھے میرے نال وعدہ کر تیری بہن والا نہ روے میرا امام آدھے میں حجت خدا ہاں میں وقت دا امام میں وعدہ پیا کرنا جین دی ہو سی تا والا نہ رو سی بابے دا سر چاہے سجے دیاں ذلفاں کبے ولیاں ہوئی ہیں کھبے دیاں ذلفاں سجے ولیاں ہوئی ہیں ایک پس و اکبر دا خون ہے بے پس و اصغر دا خون زندان دا دروازے تے آکھڑا ہے میرا امام فرمیدن مسومہ نتا دیا میں جو میں قباب بستے مونج ہے یہ بی بی سجاد علیہ پاس دیکھ کے دیا سجاد میں تیرے کونوں کھانا تا نہیں منگا میں تا باب دا سار منگائے فرمیدن باب دا سار گن آیا بی بی اٹھئے وط بہ گئی جانو والے علی او بیٹھئے تے بس سم پئیے سجاد دے مسومہ تیرا حق بڑھ دا تے کو مدت تو بعد بابا ملنے تو اٹھی کے استقبال کرے ہاں تو
تو اٹھی تے وت بہ گئی بیٹھی ہیں تے وت سم پئی ہیں بی بی رونی ایہو جی وین کیتا جو شام ہل گئی ہے سجاد والے پاسے دیکھ کے دیا سجاد میں آپ پہ تو نہیں بیٹھی سجاد یہ طریقہ تو میں کو بابے سکھایا ہے جدام بابا سفر بنیا ہر کہیں کوڑے چ ملتا میں کوڑے چ نہیں ملتا بابا اپنے حجرے چ لگا وہدا میں بابے دے پچھو لگی وا بابا قالین تے سم پویا میں کو آخیا میرے سینے تے سم پو سجاد اگے بابا سمیندا اج دھی سمیندی ہے باقر دے بابے نے بابے دا سر بہن دے حوالے کر جوڑے بی بی پہلوان کر کے اج بابا دسا تیریاں رگاں کیں کٹیاں دو جوان کر کے اج بابا تیری داڑھی تے خون دا خضاب کیں لایا ہے تری جائیو جوان کیتا جو شام ہل گئی ہے عقل مار کے اج بابا تیری 57 سال دی حیات ہے بابا اپنی پوری دن گیج کوئی چار زلن دی بچی رٹی آوی جند سر دیوال سفید ہوئے بی بی آدیا کا کول میں ڈوڑے کو میں بٹھڑی تھی گئی سبحان اللہ ایوائن تو بعد حسین بادشاہ دی دھی وائن نہیں کیتا و تسگر دی اممہ تلیاں ٹیک کے اٹھیا کل مار کیا جی سجاد اللہ نے میں کون اولاداں دتیاں نے ایک پوتر ایک دھی بچڑا میرا کربلا کھا گئی دھی میری شام وچ مر گئی ہے بی بی آدیا خالی جولی ایامی ہن خالی ول ویساں لوک آخسن او پترا موئی پی آندی ہے او پھراواں موئی پی آندی ہے میری سین درو پرواز کر گیا غسل ملا کفن ملا ہے جنازہ تیار ہوئے باقر دے بابے نے بدے ہوئے ہتھاں تے بہن دا میا چایا ہے آ کے میا دفن کیتا ہے 950 سال بعد ابراہیم مجتہد دا دور ہے بی بی دی قبر دے نالو پانی گزردا ہے پہلی رات بی بی دی پہلی دھی دے خواب چاہیے بی بی آدھی میں کہہ دینا اللہ راز سینا تو دی منت پئی کرینیا بابے کواک میں کو پانی چنگا نہیں لگدا میری قبر تبدیل کر چھوڑے دو جی رات اندی دو جی دھی دے خواب تری جی رات اندی تری جی دھی دے خواب تری دیاں جدا بابے قدس ہے ابراہیم نے سنی شیعہ مجتہد جمع کیتے بی بی دی قبر کو شئی ہوئی تری دیاں ابراہیم دیاں قبر چاہیے رون دیاں ہویاں بہ رہی ہیں ابراہیم آدھے میریاں دھیاں رون دیاں تاؤ جو حسین دی دھی دا میلا کفن ہے آدین بابا میلے کفن کو نہ رون دیا آدین وقت کیوں رون دیا ہو جریاں پیول کو دھیاں حال سنائے بابے دے پاسے دے کیا آدین بابا تو کفن دا پچھ دا ہے بابا او میں دیتیاں بہو بے وسیاں ہل جری چھوٹی کہہ دینا ہول گئی ہے او اندے گلوے چھ آج بھی رسیاں ہل جی بابا میں نوکار ابراہیم دیاں تری دھیاں قبر دے اندر رہیاں آدین بی بی اجازت دے تیریاں رسیاں کھولوں میں جی سین دی آواز آندی ہے نہ کھولو رسیاں بھیڑ میری اے چاچے کو نکھلے سا میں جڑا راسا را مارا ہے لے ہر ظلم دی خبر سوڑے سا